دوستو سنڌ جي انتهائي سهڻي شاعر دوست منور هاليپوٽي جو نظم توهان جي نظر ڪيون ٿا. دوکي جي ٻاڙ مون کي ڏاڍو ڇتو ڪيو آ. دوکي جي ٻاڙ مون کي ڏاڍو ڇتو ڪيو آ. تنهنجي طرف اچان ٿو. توتي وري مران ٿو. تنهنجي طرف اچان ٿو، توتي وري مران ٿو. دوکي جو ذائقو ئي ڏاڍو لذيذ آهي. دوکي جو ذائقو ئي ڏاڍو لذيذ آهي. دوکو نه کائي ماڻهو ٻٽ پو مري وڃي ڪر. دوکو نه کائي ماڻهو ٻٽ پو مري وڃي ڪر. گوندر جي سونهن ڌاران جهڄندي جهري وڃي ڪر. گوندر جي سونهن ڌاران جهڄندي جهري وڃي ڪر. دنيا جي فلسفين ۽ علمي پيامبرن کان، دانش جي مهاتمائن سڀني اڪابرن کان، ڏيئي قسم پڇي ڪو، دوکو ئي فهم جي ٿو آڻي وڏي بشارت. دوکو ئي فهم جي ٿو آڻي وڏي بشارت. دوکي سواء دل تي کلندو نه گيان ڪوئي، دوکي جي دلنوازي ايڏي حسين آ جو. دوکي جي دلنوازي ايڏي حسين آ جو، دوکي سواء ماڻهو ڏاهو نه ٿي سگهي ٿو. دوکي سواء ماڻهو ڏاهو نه ٿي سگهي ٿو، ڏاهپ جي مان ڏيئا لئي توڏي وري ڏسان ٿو، تنهنجي طرف اچان ٿو، توتي وري مران ٿو. ماڻهو الائي ڪيئن ٿا ڪو بيوفا وسارين. ماڻهو الائي ڪيئن ٿا ڪو بيوفا وسارين، منهنجي ته دل مٿان تون چنبڙي يڪي پئي آن. توڻي تون بيوفا ۽ ڏاڍي مڪار آهين. توڻي تون بيوفا ۽ ڏاڍي مڪار آهين، پوء به تنهنجو جادو منهنجو هينئون جهلي ٿو. توڻي تون بيوفا ۽ ڏاڍي مڪار آهين، پوء به تنهنجو جادو منهنجو هينئون جهلي ٿو. توکان سواء منهنجو گاڏو ڪٿي هلي ٿو. توکان سواء منهنجو گاڏو ڪٿي هلي ٿو. عورت جي عشق جا سڀ مسمار مرد ٻڌجو. عورت جي سونهن جي بس هڪڙي ئي وصف آهي. عورت جي سونهن جي بس هڪڙي ئي وصف آهي، هر ڪا حسين عورت دنگ جي دغا ڪري ٿي. هر ڪا حسين عورت دنگ جي دغا ڪري ٿي، مائي اها ئي وڻندي جيڪا جفا ڪري ٿي. مون کي به تون وڻين ٿي، تولئه گهڻو سڪان ٿو، تنهنجي طرف اچان ٿو، توتي وري مران ٿو، توتي وري مران ٿو.